قدام واحد الزول ما الشريف من لا لقلك السريد دونك الميكرو اوفير ساكي لوديونس تراجو ان كاطاس ان سبغيان لي سوبورتور لا جي اس كان فرجن لا جي اس كان لا تغا غفوس لغماين سعدد لونتر تياني غير دخل مز قلي نخدم زقلي نسعد سيد اونتيرمون دونك نضمع ذا غي دينيض ما إلا ديسيدي ذا غي دينيض أنوي ذا سلغماي يدبويض ما تزمرض يعني ذا غي تفكر ذا شو لي كاليتي هنس ذا شي كي بوين باش تخيرض أسلغماي كينيا أسلغماي كيا ستان فوالا ستان جون انترينور إلا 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 بروفي دي الانديا دي دي المريخ دي المريخ السودانية سكوسكا ثان دي الفيصل الأردني لي كلاسي بروميي ثان دومي فينال de la coupe asiatique. Je pense que c'est un jeune entraîneur, il est très très compétent. معروف معروف مليح مليح يستنى امشي يشم الحراره اي لي جوور يسعى لو كاركتر يتصطف لي جروب مليح مليح. Je pense que c'est un jeune technicien qui va s'adapter avec la politique bien sûr du club. Inch'Allah, on connaît l'objectif, il a accepté parce que depuis le début de saison, l'entraîneur Gimsel Aïs Chali Verdan, depuis le début de saison, il ne faut pas oublier de faire l'équipe. L'équipe, il va avoir les matchs, la plupart des matchs télévisés. Et Olafen, il a supervisé, il a accepté le challenge sportif. Il va relever le défi, comme on est à un objectif. Je suis là, vous m'accompagnez, on va mettre la main dans la main. On va se donner à fond. Inch'Allah, à la fin de saison, on va concrétiser l'objectif avec Guy ensemble. Donc, ça veut dire sur le front côté tunisien, Zilfani. Voilà. Très bien, très bien. Koul Chimbrouk, voilà. Il s'en chouillait à Mourte Lkbaye, il n'a... Il a entraîné plusieurs fois la Coupe arabe, la champion... La Coupe arabe, la Champions League d'Afrique, je pense deux fois le dire. Il a contre les équipes, non, la Coupe arabe, il a contre les équipes algériennes et l'Indie. Il a fait des bons matchs. Dans Nassib Gossègue, ils ont joué contre le Mouloudia, la Coupe, ça, il a l'entraîneur, le Faisal Ordonier, la Coupe arabe. Je pense que c'est quelqu'un qui a le caractère, c'est quelqu'un qui va nous apporter un plus. Un jeune parce qu'il a quand même un jeune dynamique qui va travailler beaucoup plus. Même l'équipe qui a de l'énergie, c'est pour cela qu'il a fait. Inch'Allah, il va réussir. Je lui souhaite bienvenue, encore une réussite. Absolument. Allô, allô. صوت دي صفارة ألو ألو يروح الصوت سنوي سيدي سوالن خطى الفايبر هكا الصوت سنوي سيدي سوالن دونك يتروح الصوت هكا كيا ولكن خفايت باسكو فوالا إلي معروف مليح سلا ديسيبلين سلا ريغور يسعى الحرارة مليح مليح سي كالكا كي ريلفي لي ديفي سيت ان بون كومونيكاتور جو بونس كي يفا سادابتي أو جروب أ ليكيب. On lui souhaite les bienvenus dans la semaine, Inch'Allah. Il est en place, Chey, il est en place, le reste, on va avoir d'autres surprises, Inch'Allah, d'ici fin de semaine. On va toujours, comme sur Abid Aguid Nandjar, le reste, on a toujours le bilan, c'est à la fin de saison. On a mis à place à l'entraîneur, qu'est-ce que ça a fait, j'ai pris même du temps pour l'annoncer, pour déjà discuter avec ce voilà avec vraiment غلطان inchallah on غلطان inchallah parce que on est غلطان inchallah on arrive justement pour le convaincre parce que j'ai eu beaucoup de CV, j'ai choisi Zilfani inchallah. On lui souhaite les bienvenus à Tizi inchallah la GSK inchallah تربح في لاس لا GSK انيد كان يمي تقصر ديال ساكويت داش كي دينا في النيفو دو فوتبول تمور في الجزائر. Il a trouvé le football, c'est pas un niveau élevé. Et Walid va avec les équipes, il a contre l'US, mais il a contre Mouloudia déjà deux fois, tout ça. Il s'en est à même l'équipe n'a pas de mal. Il s'en est joueur par joueur. Et Guy, j'ai un mal, parce qu'il s'en est que les joueurs n'ont pas de mal. Depuis le premier match, il a changé. Même en death, le premier match, il a Champions League, il a fait contre le Soudan et.
il a d'agir d'ailleurs d'avoir même ça déjà aidé certains à tout ça à l'équipe ni Sudan Sudan à l'équipe ni je pense que chacun يسن مليح يتفاعل ولا كل ماتش لا شامبيونز ليغ دافيك ولا كيك ماتش شامبيونا اذا لون فورد نخدم اذا لي فيبلس دي ليكيب اذا لي زاب لي كان دا ليكيب كان دي ساعه دانيير الناس لي بوين فور الناس باسكو ساعه كان لي فيبلس ان شاء الله سي سي لون دو لا سيتياسيون جو بونس رقم ماشي ولا كريس هذا لا كان يقولوا لي فينا يسد بو دا بروجي ولا شي بروجي سنين كان سنين الناس دار كان يواقي سينا اللي كنا دوحة سقيم ذا الطبلة نهضة كان ممكن يجي سيك كنزا عنو قلان دي عيادة كشينا نو كيسلحونا شحالة يجي شي نو كسوضنا جياسك شحالة يجي داني في دهضة عساكي جيستيم الله فيه بساكي فاكي دهضة إن شاء الله دوغا لغا منكش مع منك مع الزاد دوغا لغا التفاصيل مليح مليح فوا بار بوان سي سمون يأكل سي سمون يأكل وقدي دنيا قلان دي عيار اللي يدو كي تالي في سال عنو قلان زداف نسان ونسخدام ونستيليقي دين بوذا ولا الناس اسكوكي ان شاء الله بيان تدوا على فلاس وقلنا الكينيا اقليه الو الو وي وي الو الو دم واحد نعيش كينيا اقلي كينيا جو مسي انجاجي افون اقلي ان بلاس جو بونس كو تو ان بوتو باب يا بيرسون كي بو بوجي دو ما بلاس فهمتي دم كيسي هو سلا كينيا بيرسون بو بوجي دو ما بلاس Jamais je vais accepter la GSK soit là, la rue. La personne qui regarde, je l'invite, c'est qu'il y a en face à face à la télévision, de l'opinion publique, il va juger. De chez Chef Mlel, de chez la personne, c'est de la même pas ici. La personne derrière, c'est qu'il y a comme quoi, on n'a rien fait, on n'a rien amené à la GSK. Mais dans la GSK, c'est le monde. Chaque travail, je sais qu'un jour, il y a les problèmes, comment tu veux travailler. Déjà, ce qu'on. Nous sommes en train de faire en si peu de temps, j'ai défié d'avoir un expert en football, il va expliquer le chou n'khdem, ça n'est pas ça, ça n'est pas ça, on va le juger, on va le l'opinion sportive publique, à le juger. Mais qui n'est toujours, n'a dit ça, jamais je vais laisser la GSK, tu vas la rue, n'a dit ça, la rue, c'est un défi, j'ai défié quelconque, la personne est derrière, ne sait qui a ma téléphone, il est là, ça m'a fait, mais nous, on sait qui va être net, je sais qui, à nous, il suffit, je l'invite au plateau en face à face. هذا الوكسنا الفوتبول شحال اللي تيلين لي جوار دخل التيران كاينين هاد النتا ناخذ ويني قال لنا سي فيس كي تالي في سال وكذا اي سي دي بونيكش ايليغالمون على جي اس كا راني لا بلانت اس كاس ديبوزي بلاس او ان شاء الله نتمنى لي جون لي جو اسمها لي مير جوني الى جي اس كا ان شاء الله بتيت ان بتيت ديتاي كان هو كان طاسين كثر في لاك الساكيني وتنميرتي كيما الجوافض لو كونطرا نزل فاني شحال يدوم كاين توجو خدمه دي كونطرا لون تيرم دي كونطرا دو 3 ans مي خدمه توجو لي كلوز كاين شي نيو نجا كان كاين خدمه توجو لي كلوز جو سيكيز توجو لو كلوب خدمه ما يسالي بويز يلتا هكا ما يسالي موفي ريزلتا كي توجو مي خدمه مع كونطرا دو 3 ans يدس كيتوجو تزكر عنيا وان شاء الله غادي ينجح مي توجو يا دي كلوز هذه بارك ربي هذه بارك ربي ان شاء الله في جي اس كا في اللون كويت في اللون مره ان شاء الله دو الله جي اس كا انت كان ثالويس انت البيبليك يلقى البيبليك يلقى عنيا الكرون بيبليك يلقى ديوكيا يلقى ديوكي مليح مليح يلقى ديوكي مليح مليح باسكو سي لا جو بونس ام كيس قان فضل الناس وظيفه سيغس الضحكو غدوا التفاصيل ان شاء الله ديسمي عبد المشيد دوال التفاصيل تيم قرانين انيك بوسينا بيرسون اي سيغي ايفان زعما هذه الضواضه هذه الضواضه ماشي الضواضه زعما هذه الضواضه في ليا ين دي تو يسع كان مليا ديال جياس كاش عليه ديال جياس كا اي هتا سي ماجوريتي الى ان غراند غول ندنوا التفاصيل نسفهم هاد نسفهم قلنا هذا كي هاد نسفهم اون انفيت On les invite face à face au plateau. Là, j'ai l'opinion publique et des juges. On va les unir sur le football. Mais dans qui ni n'arrête ça. Mais dans qui dit pour la projet la GSK n'arrête ça. Au final, même pas notre projet de le mettre en place. Depuis le début, ils n'arrêtent pas de dire net. J'annonce à une idée même qui t'a ouvert. J'annonce que net, que des litiques. À la une la panse, le cotanse. Un chèque qui se voit. Ouais, la personne qui a dit là, ne sait pas. Ouais, qui est niché, ouais, qui est niché. Ou ça derrière, mais qui ni. أسكذي لأغوست دقي دي فرنسا
Bah, très bien. Voilà. تنمرتي كما شنو ملل نورمالمون Personne ne ما peut تقيم demander. ما تقيم دي انا ما هذا السلول لا ويد اي ما كي فون رياجير ما تبغى تسني إن شاء الله السلول ولا نتمنى مش اسن السلول الخير. كنا نتمنى للخير اللي عندنا. ان شاء الله. السق الى قضي طرق الى سق تبدا تخلط باش كنا تقعد. ان شاء الله. السق طرق قضى صدني صدني شحال هيك السق طرق قد جابون. السق يعني قد الناس بحياتي. نعم لي مومبر دو لاسومبلي جينيرال اساكي طاقد اساكي طاقد واساكي فما إبا ان شاء الله هذا الدوالا الدوالا التفاصيل الدوالا التفاصيل نظام باش كني البيبليك تو هذه زالا فيتي باسكو تكتب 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 ما تضحكوا تكتب كي ديالي يدو كي ديالي فيسيل كي جير كي بون دو لاجون كي غيد دي لي كاف كو سا اساكي الدوالا اوس ابزان البيبليك باجي اسكا بين كيني يوانا في نال ونا يوانا في ما سوف ما دي سوف عبر صلينا صلينا هذا الدغال الدغال سيما ولا نس راجي اسكت سؤال سيما ولا ان شاء الله ان شاء الله صحيح تنميرتك ميرسي بوكو ماشي لك من لال بون سواري تنميرتك تنميرتي ويدي دي قمنا كوي تطاسي يدنا كسوالي غضي هنا تولات زمرهم هذا سيولم هذا دويم